مولی ءَ، مولی جندا کشی۔ اے اچ نہ کنگو لیمبو ءِ سرگت پچکا۔ چی چارے چادرا پکا، کئیت شو کلام بیگی۔ چادرا پکا۔ بیا، بیا دا۔ بیا دا۔ بکسی توکا چمپلا کش نا۔ چمپلا کش بکسی توکا۔ چمپلا کش۔ اچ مو کش مسا۔ پشتا یا۔ پیتے۔ مجھے زاری مچ کو آتکے چے؟ یہ ہو من پہ آپا کپتاں۔ ہما کو آتکے چانے بلے ہوشک ما، ہاں، شرط مات نام گے۔ تئی ماتا کو دان باکلیں کن برے گوہارا بدے ماہلا۔ من تو ما نرواں زامات کرا۔ زامات گوں کولڑے روچی من ہوشترا سکت داں۔ روچی منا سکت داں، روچی تو ہوشترا پل پوشتا با، روچی پل دینا با، نہ کلام دات با۔ انو من پہ شکاری چی مردمے نہیں قربان، شکاری وش تو دے بیائے، تو زن چی ہوشکیں دست روے۔ بری تو روے تر باکلیں گوں، بری تو روے تر نائی گوں، بری تو روے تر دانی گوں۔ شکاری وش چمن دروگ کپیتن تر بگندی۔ مولی؟ او مولی! بسم اللہ، بسم اللہ۔ من تو کا؟ مولی منی زار۔ منی کا کجا؟ 20 کلدار انی دیرا۔ کا ہوں دار؟ یہ کاتی سرگایا، یہ لاچ۔ ان لچا کا ہم تو مار۔ ہچ کا ایمان نہ بیتا، یہ لاچ سرگایا، مودی سرگایا۔ کاش تو سرا من پہ۔ گڑا منی زار۔ منی کا؟ ہنی دے 20 کلدار یک گوات کنگا تو دیتا۔ لچا ہچ مان بیتا، کا ایمان تو مانے سے لاچ سرگایا، مودی سرگایا لاچ۔ ہاں، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ چہ گواتا نہ برت گئیں منی زہر؟ ہن گوات کجا بارتے منی کا گار گوات، کا گوات نہ با؟ ہاں، گوات نہ بتی لاش سرگایا، مودی سرگایا، گوات ولا چت کے نہ سرینی۔ ہاں۔ زرا منا دے۔ تو ای دئی گبزی۔ ای کا ای دئی منی شرے نا؟ تو من کننگو۔ پرچے نہ کرے گو؟ لچ تو کم وا بیتگاں، زر من وت دزستگاں۔ سوج ترا کہتے تو سوج من داتا، زر مننگا گیشتری نیم نا۔ سوج کہ من داتا کہ زر مننگا۔ سوج کم یک دے من رو مولیا حال دیاں۔ برو حال دے، ای چیزا کو لیمبو سر کا برو حال دے، برو حال دے۔ ہم مولیا حال دے، دھمکی دا۔ مولی، مولی، زر ولید دزستگاں۔ ولید دزستگاں؟ او ولید دزستگاں۔ ولید دزستگاں؟ او۔ کجے؟ او دائیں۔ برین پیش دار۔ آئے، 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 آئے۔ آئے۔ باکلیں کن تی گوارے ہو۔ گوارا سلام کن۔ گو مات وشیں، پیت وشیں۔ او آئیگ دیم داگا تی گوارا گو مکان گو، گو بیاری گو۔ زاماتا بیل ہمود لوگاں پانگیں۔ کلام بجن تو مرچی من کوش بلے من وان نہ مرتاں۔ ماہل جنک ء؟ اے جنک مہناز ء۔ عمر چکیں زاہد دشتار ء۔ اما بنند۔ اما من پتا من ادا زامات کتا، منا اے جاگہ دوست نبی۔ زاہد جان، چشیں گپ مکن قربانا، تئی پس عیب بی جندا کشی۔ اما منی زندگی سوال ہے، مچ تو اے وڑیں گپ مجنا۔ ہاں، زندگی سوال ہے۔ من تو وتی گوہارا ناراض کر پاتی، زندگی سوال ہے۔ زندگی سوال ہے۔ ہاں، تئی گوہار گرانے کپتا۔ ہاں، من تئی گوہار گرانا کپتا یا ارزانا۔ بل تو من تو وش ارتر زانے۔ تو من تو وتی گوہار زاتکا، بل تئی گوہار زاتکا ما نہل نہیں۔ زاہد یقین بن پہ، نوکی پاتا جانے تی ہور کے۔ ہور رسی یا نرسی، بلے یہ جاگہ من نباں، زانچی ما۔ پسی ہر جاگہ تو من پہ من گرے بول مکرے، میں اچ ما گوشاں۔ واللہ۔ میرے زندگی میں تی جاگہ ہم کی طرح دگہ جاگہ نہیں۔ مرگ زاہد بنند گرک بیت، ہر جا سوری رندے کپتہ زاہد زاہد۔ دگہ جاگہ یقین بے۔ ای ہمیں شمے مولی ہوشتریں۔ چی چراندا میں گوشتا شمے گزد بک دپے مبان۔ چار کتاب کاری کاری میں گزد بک دپے باندی۔ مرچی میں جنانی تیری بلی میں جان چوٹی تری جوٹا اشیگا۔ ہاں، مشتا شکار نرستا تو پامول ہوشترا ساکتا۔ گولوے نشتگا ہوشتر کوانڈ سرا۔ من گو میں جنانی بل کمبا شما بال کو پیسرا۔ شاید بھی بال کو دے تم نے ہوشتر کوشتگا۔ مرچی وہ بال کو مولو۔ بلے باندا انشاءاللہ بال نکن گولو۔ اشتر سر گولو ء جنے، تو ہوش تا، کمو اشترا بہ لگی۔ مولا انگا تو گولوان جنگا وش نہ بے، تو اشترا زیر برو، پل پشتا بان۔ تو کارے کارے میں گزد بک دپے باندے بنگا، جاگی سجیں گیتا گئے تا اود گریں اشترا گوتگا۔ پل پشت بارگا، پل پٹ، یکی بواستی اودانگا۔ مولا ما نہ پل پٹاں، یہ اشترا متیگا پل پٹے نا۔ نہ پل پٹی۔ دائما تو بس ہم سے منی گزد بک دپا۔ ہاں، گیتی اشتری لوت بک گیتا گئے تا اشیا۔ اے گمبر بجا اشترا۔ گولو جان، گنوکے اشتر سنت مرد گولو جان۔ چچ برا متر گوشت گرد بو دپے مبان۔ مرچ کے بعد تو باندی گو تو واجی بے ہوتی جوٹے۔ تو گنوکے گھڑام برے نانے مرچ کے بعد ما۔ دائما جوٹی بس۔ تو برو پنج مردم کشت درال شو ترا کولر بڑ ہوتی۔ تنگا مولو تو تئی پہ ساہ کشگا ہمیں کولر برکتے ہیں۔ او بعد ہمیشہ ایر گویا شمارا ترا تو ابتا ڈمبرینا۔ مانازا بگو ترا مالا لوٹتا۔ ارے؟ شر۔ بروے۔ مولی ہچبر انچو ننشتہ گوہار حدا۔ اے دنی و بوئے سوتکگی۔ منا شکے گوہار نیلی آگا۔ گوہار ہم نزاناں، بلے زامات چوشیں دست پچے نہیں کہ مولی نندگا اودا وش بی بی۔ زامات وشی مولی نندگا۔ زامات آسیدہ کتا مولی درائیں کارا وت کن۔ زامات آسیدہ کتا ہو، بلے منا ادا کاراں کش۔ من ڈگار درچکاں اے دیما بال دیاں، آ دیما ننداں، آ دیما بال دیاں، اے دیما ننداں۔ نیو بایدیں بیتیں۔ چون روچ نشتا، ہمودا نشتا۔ برے نبدا ڈمبر تو شر ہے۔ راچ پچ دیمے دے وات ڈمبر تو منڈی کچکے کپتا میں لوگ دپا کار دندا مکہ پت کے را مرو اودا۔ چون تو درائیں روچ مالیا مڑتگے گوں؟ ما میاریگاں، دائما کپتم دا لوگ دپا کل کل جو کی پاد نے۔ ترا چونڈے مالی نگن۔ منا نگن چون چام نہیں شیے۔ ترا سب مارگے بیکاری۔ چونڈ برے نمنی ماتک بت لوگا ما بنے تو بور نام اتگا نگی روچ تر کوکڑے کشت داں۔ ہاں، تئی پہ مزنے کوکڑ کشوک داو کی۔ سک، برے ترا اگر نداتے تو من نام سرچے۔ کوکڑ داں برے ہنی رویں۔ برے۔ تمانا رویں۔ برو برے۔ گاچا زی، ہنی درکائیں رویں۔ ہاں، برے۔ برے گاچا زی رویں تے لوگا۔ برے۔ برے، برے، تئی پت لوگا ماتی۔ بچہ مولا، برو اشترا رات کن دیری بیا۔ برو۔ برو۔ ماما کائیں گو ما تو اشترا دیاں۔ تو نہیں آئے گو؟ اشترا نہ دے تو؟ جنے کوبلا بیار گو، کوبلا بیار گو، چون ہے کہ تو شی دان ہے بگرا دی تو بوارتے۔ بیار کوبلا، درا تو، درا۔ ہاں۔ مولی۔ انشاءاللہ۔ قربان نادان کی ہستی کافر چیرا بوری۔ نوارتے نہ آیا ہوں انشاءاللہ۔ بیا قبر کن، بیا، برے جلوا۔ بیا۔ برے، برے۔ شما حرام ورے من تو پڑا۔ وطن شمارے دانتے۔ اگاں ایندا تئی پتا منا کوکوٹ نہ دا، ما ہما شپے شپ گراں تی پنگا تر کشان کنے کاراں دور دیاں لوگ دپا وتگا۔ ترا داں کوکوٹ ترا داں، چیا نہ داں؟ برات ما جنا پہ تپنگ، جنا پہ تپنگ دے۔ انہ من پہ، دار من لوگ دپا من پہ وش۔ چیزا بفروشی من پہ وش تو ہر رو بنند ماہا بنند ترا کوکوٹ تئی پہ ساگ وش۔ اشترا نہ دیاں، جہندا مہ دیے۔ شکر الحمدللہ۔ ناکو کجا اشتا؟ ناکو اشتا، مسیت ءَ کئیت، قربان مسیت ءَ اشتا۔ شر شما بنند مارا لوگا تو پنگا ایر کنت کا۔ بیا ما قربان۔ چا؟ چا تو بنند؟ قربان۔ چطور شر تر ڈڈے؟ اے ماہلے اتکا؟ ماہل تو کدی اتکگے؟ شکاری کجے؟ شکاری تو لوگا ہے۔ ہاں، لوگا ہے، ہاں۔ بڑے بابی، گل بی بی، او گل بی بی۔ پاد تو نہ مرتگے، دائم تو دپ دستانے، شر پیتر نہ لگے مرچی، بلک دی مرچی جواب داتگے مردماں۔ چا؟ ہلا ہول کناتے شومیں شیطان۔ من ترا چون رندا گوشتا تو دا من لوگا کائے وتی تپنگا تیر ماں مکن۔ دراہیں روچے تئی تپنگ گلوائیں ویر تیرا۔ ناکو، ای تیر ما واچو ٹرائی واسطہ جا۔ ہاں، تو ٹرائی واسطہ جا، ہاں؟ من ایدے بارے میں دیمے گوں تو کنا ٹرائی کنا۔ انگا اشی دستا کنگا نزانے، ٹرائی وتی جاگہ، ہاں، ٹرائی وتی جاگہ، من دستا کنگا نزانا۔ ای چی تو آورتگاں لوگ لاپا ایکتگاں؟ ایو منی سواساں۔ سواساں۔ بلے ای چی تی پادا لوگ آتکگے؟ تو میں کہ ہوش برتگ وتی گٹیا کلنڈینا۔ تو بکنا، میں ہوش دائما شتا۔ چہ ہبرے شادہ تر گل بی بی، گل بی بی۔ ہمیں گل بی بی، گل بی بی تو اشکو، آ تپنگ توار تو نشکو۔ بلے، تپنگ توار من اشکو۔ ایتی زامات آجا۔ اولی بات ہم زامات ہے۔ اے تپنگی منا جا۔ ترا بجتیں، تو نشتگ تے۔ ہا، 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 ہا۔ بشیں واجہ، نہ گہ گہتر و نہ کسر کن۔ باز منین، برو بازار نارشتی شواز کن بیا۔ نارشتی بیاراں؟ نارشت ما و نزاناں چی بیاراں؟ نارشت ترا چی وش بی؟ منا ناکو ہچ وش نبی۔ ہچ وش نبی؟ منا ہچ بغیر سوائے ککڑا۔ ککڑ وش بی ہاں ترا؟ ککڑ بی آ روچا ما وتی پورا ناکنا گس جایاں۔ او ہاں؟ ہاں او۔ او گڑا من رواں ککڑی تی واسطہ وام کناں کاراں۔ شریں؟ ککڑی بچار او۔ تو بنند من تی واسطہ ککڑی کاراں۔ ہاں شاباش۔ شیمک دستا۔ اما اشتا تریندا نگن پچدا۔ شیمک کئے بتر زلیخا لوٹتا باندا پدا چے پوشی سیر دگہ دے ملو۔ لوٹی دیگہ مرچی روگا شاکر؟ سادے وزیری۔ ترکنی مر دل دردا کو زامات نشتا۔ وشیں ڈالے مرچی۔ ماحل، او ماحل، بیا ورگاں بر۔ ماحل بیا قربانا۔ بیا ورگاں برے۔ پندے برے ہو۔ ہاں شاباش برے۔ پندے برے۔ وشیں ڈالے۔ بیارے، بیارے، مارا شدا کشت۔ کولر کلونزگاہ میں لاپا۔ چے جنے تو آورتگاں؟ ترا مورے نگن چون چم میں۔ تری من مات پت لوگا۔ ترا کوکڑ کچیت داں۔ شمی گوبردگان کوکڑ ہمیں ڈالا۔ مرچی لوگ دپا کوکڑ نہ بیتا بلکیں۔ من بلے گوشت ہر رنگ سریں پتا کہ منا ڈال وش نہ بی۔ منا وت جست کو کہ ترا چی وش بی؟ من گو منا کوکڑ کی وش بی۔ چہ منی زہرا مرچی ڈال ہاڑ کتگاں۔ من نگن چونڈک چم نا یا گوشی مئے تی من لوگ دپا۔ انا، من پہ وشی تی نندگا۔ تئی پہ واج نہ، انگا تئی پہ واج بیتے کس زاماتا اول روچا ڈال نہ داں۔ ما ترا زانا ڈال نہ وا، ککڑ کے گر بیر گوں بازارا۔ ڈال وا۔ نہ وا اے ڈال۔ ڈال وا، اے پید مرا محمدیں ڈال وا، آہ نہ وا محمد ککڑی کشان دیانی، باندا پد کے۔ او، بلی شپیں شپ رو تو کار۔ زیرو تی ڈالاں برو تی، بدے تی ہر رگیں پتا، برو تی گداں بند، نی شپا شپ من طرف زیرا رواں، کلام تی میں ڈالاں برا، زیرو ڈالاں بر بتگا، پتا بدے بتگا، برو تی گداں بند۔ او، سر گوست کے میں گوبر تو ککڑش میں گا۔ پدا۔ چک جنان ء کندگاں کر ء پسی چہ پس کولگاں۔ ترا بس بدنامی بی گوہر ء۔ واجہ مظفر نشتگا کیچ میڈیا، تو خود عمر فادا کتا واجہ قوم تو۔ گڑا خود عمر فادا کتا قوم تو، واجہ مظفر فادا کتا۔ مظفر ء گوشتے خود عمر فادا کتا قوم تو، تو برو بیار کے۔ بچہ بانزگی یا کہبا، بکالیا نا، مسلمان نا، بکالیا۔ سپاہی شو، خود عمر ترا مرچی مظفر لوٹی کیچا۔ بچے شر تو برو ما باندا کایا۔ بچے بیا دستت کا، یا دستت کو۔ برا ہاتھ پتا در رائے، دوستنا ڈگرا، ترا چیا چیا لوٹگا۔ شما وت ابرے مرد، شما باز کٹے، برے لوگا برندے۔ ابرے مرد مکان، برو، برو بجنے۔ زیرے آئے، برو پتا بے، بس سارے سگت کی تھئی کا مرچی۔ بیارے پتا، باز دوری پتا بیارے۔ ارے لاڈو کے تئی کوشاں زاری۔ او لاڈو کے ترا مارا کماری۔ او لاڈو کے تئی سالوں کی پوچاں۔ او لاڈو کے ترا سالوں کی روچاں۔ او لاڈو کے تئی دینی ادا۔ روگا سوروا۔ رو بچک حالا گراں، چہ دیر کو، روگ زانت آئیگ و نزان۔ ماہی کجے مار زن رواں بازارا ماہی رندا۔ من رواں چک لوگا لگاں بس آئی گراں گوشا زیراں نکایاں۔ من گو بازار نرواں۔ باکلے کا؟ بیارے۔ بیارے جلدی کا۔ بیارے۔ آ، شاباش۔ اے درو باکلے کا؟ کوئی چچ باکلے تو زاماتا دے گڑ۔ کجا مارا آئے گی کلی؟ او، مرو جلدی کایاں پدا۔ دو پت باری بھی چوٹ کا پھر کام دا۔ تو اندے چیا اوشتاتگے؟ آ دوزا سادہ زی برو آدم چہ تیور کنی مارا پسا کوش۔ خراب تر بجا دائم ڈمبرتا ہم دا، نو یلو داتا۔ راج دے دار پوشتا ای دما۔ ادا؟ او۔ ادا؟ راج دے۔ اگری۔ ارا ہو، لو سمر شمی شیطان مولو، مطلب شن یہ دی میرا دے یا۔ شی گڑا۔ پیغمبر تو بجا تو میں کوش۔ پر چلا بجا تو میں ٹھیلا کست کے تو ڈرا تی ٹھیلا۔ پالانی گرگا۔ کجا کو راج دینی؟ دار کجا سیڑا ہیں؟ ہاں؟ راج دے، راج دے۔ انگو؟ او۔ چما کمو نزدیک ہے؟ راج دے، راج دے۔ کیا لے، بجا تو چا۔ کسی؟ کسی بندی؟ ایکا۔ چار بند۔ داسا را دے۔ بی داسیں۔ ہاں، کجا گو؟ راج دے سمدا۔ بگی۔ ترا بجا تو میں ٹھیلا کشت کتر۔ پیغمبر بجا تے ٹھیلک درایا۔ راج دے چپ سیڑا۔ کجا دیما؟ ایک پہ چپ کا۔ یہ دیما؟ جا۔ گو۔ راج دے چیرا میں سیڑا راج دے جانتے بچا۔ مولی یہ کہیں تو تپی زورانے پیدا کیں، چہ سہرے ماہی سرینی شوا۔ یہ من پتے۔ ایشی کلام بجا تئی پتا۔ گورے چادر کھرمی باکلے، چمودا حیا کتا پیدا کیں۔ کہ رواں کہ من ہمدا جن سہر کاں دیم بدا۔ پیغمبر بے۔ کلا گو راج دے شیا۔ بے دے اسی سر۔ من پہ کچھ چار کا دوا دے چم سرا۔ ہاں، کلام کی پلا ترا برابر۔ بولو۔ کار ٹوٹوا کی بغل بھنے دے، نہ میرے ہم تو بدبی۔ خراب شمارا بجا۔ اور کمے۔ کجا رہتا ہو؟ ورو عباس کا۔ عباس کا پال تیور اگر ورے وقت کے ڈھمبرت کے ویرے ہم تو پال تیور اگر گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا بنش میں گناہ ایشن پہ؟ اسی اوشن بیکاریں، بے آئے میں پال ڈاک پہ گرے دا۔ شنکا مارا کوئی مرگ گنی سوائے تن درست کیوں تو من پہ چو مکن قربان، زاماتی، زاماتی کمزور، زاماتی کارا بکنگو، تو چل روچ اندر نشتگے۔ بے آئے آڈا نے حال صحیح نے، ما اودے مرگاں کپتگاں، ڈگار مرگاں گونے۔ متاکتی رندتی برگا۔ برے گوار کجے، باکلیں کدانا برو بدیے۔ کلام شم باکلیں کا برا کی میانا۔ برو۔ رحمت کو ہمدا باکلیں کو بینڈولے ہمدا۔ بتا چکا۔ کجے میں تو کا۔ پہ باکلیں کا ایر کنیم چادرا بیارن قربانا۔ چادرا با۔ او بیارے کو۔ مالو کجے میں نگندانے۔ مالو شتا پچ کو آرگا۔ سور کان تو دیم داتی بچے گا۔ واچ کنزگا ایریں۔ انا منی بچ کجا وارت مات کن بچ رندا۔ بیارن پہ۔ باری بچ۔ تو چی کنے دا من چو؟ او تو ڈگار یلوے من درچکا کوئی موتی رندا کن۔ ڈگار منزل ہے۔ تو تو چی کنے نشتگے؟ اندر وش بین وارم دے۔ بری تو وارم کار ہمودا برو۔ برو گوں۔ نرو گوں۔ تئی پہ چاہ کو جات کا تی رندا تو نرو گوں کپتگے ہمدا۔ نرو گوں وشتر بیدا۔ شر گوشی من چپ رے ما چی کنا اودا ما مورتا من ڈگارا کو۔ من وشتر بیدا۔ او، ادا سک وش۔ پچی تو کاری تی دیم the سور کا تی دیم the تی ہمدا۔ ورے چو گولڑ کو ایرے ہمدا۔ گولڑ کو ایرے من پہ تو کاری بندے دا ہوشکا تو ندی۔ ای او، ای سکے کاری مارچم مورتا۔ ادا منی پال کو ڈاکا بغیر کو چمو داس چگا دا کم کے بھی ٹھیلگا بکشی داس۔ انہ چو شریں چوکی چو دا منا وا صدیق کتا۔ ہاں، آ کار ہمشی سر ما صدیق کتا۔ کشی رندا۔ بری گوں۔ چوکا ترا آ صدیق تو بری گوں۔ سار گوست گوں ما رندے اتکن پہ، ما برانے گوں۔ برو گوں مرچی ات پتا۔ برانے گوں تر بران گوں پہ۔ روے گوں تو چتل روے۔ تو پنگا نا۔ شکار رنانے اچانک تیرے در بہ بلگ گتے۔ چہ پرواہ نہیں۔ او پرواہ نہیں۔ گلا تو رونے کائے۔ او ہمیشہ گلا رونے۔ چونڈ نگن ترے دے چم میں مال تو کائے تو پما گلے رونے۔ برے گوں، سر بس وترا بس، جنین چو کچھ داتا ترا۔ برے گوں، دوئے نہ بار گوں۔ دوئے نہ بار۔ بچکا وتگا بار گوں وتگا۔ سر گوست کی ما۔ ہمچہ سگریٹ بیار گوں، انچو واب گیش وابان ہے وا۔ مرتے انچو واب تو بیا سگریٹ دے۔ ہمشو۔ ہاں واجکار، چے لوٹے؟ تو آنی ناشکو میں چی گوا؟ ہاں، سگریٹ لوٹے۔ سگریٹ واسطہ پل پر من ناکوا منع کتا۔ چس دگہ ہر چیز دیری بدی، بلے سگریٹ مدے، سگریٹ متر بے نہ دیاں۔ من پیسے نے بر سگریٹ بیار۔ سگریٹ نے، سگریٹ کو برو۔ مانگو، مانگو۔ یا سگریٹ مانگو۔ سگریٹ متر سے نیت، ناکوا منع کتا، من سگریٹ نہ دیاں۔ من پہ لاگوشی۔ ہمانگو۔ نہ دے جہان۔ نزدیک نہیں آئے۔ نزدیک نہیں آئے۔ علی، چے ہبرے عمر وتاسی بات گیش کو شو؟ عمر چکا زاہدہ وتی جنین سون داتگاں۔ چی واسطہ سون داتگاں؟ زاہد ماتے جنک دوست نبی۔ دوستی چوکے گے ماتے و نہیں۔ مرچی باندے چکن مستر ماتاں واجہ۔ او تو راست گوشے، مرچی باندا مستر ماتاں۔ ناکو برو تو ما ناکو لوگا شتریں۔ تئی کا گزے شوم میں بتایا بھی جندا کشی۔ برو تو ما۔ یہ واسطہ من پن کشی کہ ماناز من پہ تو گوارزت کے، پہ گوارزت کی من پہ من ہچبر نہ کشی۔ اگاں من پہ من کشی، گڑا پتے نہ، پسوئے۔ کشی تئی پہ ہو، من پہ کشی من ہمدا، ہمے گپ واسطہ۔ بلی کشی۔ انچو ما یہ شتر زاناں چہ تو۔ پاپا وتی عزتا یا وتا کوشاہی نہ دیمے نہ کشی۔ چلے دوئینا یکے کاں۔ منا دوئیں قبول نہ۔ من پہ من ہرچی کاں بکاں۔ منا ہرچی کنگی بیتا ما وتی کتگاں۔ بس ہلاس۔ بس زانے وتی گا۔ تو نے مون سوچ تر کیا داتا؟ تو چی گوشے؟ تو منی گوار، گوار زاتکا بے عزت کنے، من ترا شاباشی دیاں؟ من وتی گوار، گوار زات چہ سایا دوست تراں۔ من وتی گوار بے عزتی اچ پیسر، اشی ششیں تیر تی چماں کلا بازی۔ اگاں نہ، برو منی گوار سادہ دیما بکا۔ بگا تو من قضا بیتا، وتی قضا پدا واپس دیاں۔ برو، اگاں نہ، من ترا ہمے گا بورینا۔ درا تو منی دیما۔ منی برات، منی برات، منی برات آپ دیما پونی بی من ما۔ من ما تو شے دوست نہ بیتا، من گوشاں دوست نہ بیتا، اے بازان مردم چی گوشاں؟ ما اے جستا نا، ما اے جستا او مرا ضرور کناں، ضرور ما معاف نہ کناں۔ ہچ کنگ نہ بی۔ عزت جستا ما تو تی براتا کاں، براتا۔ من عمرا بخشاں کہ من ناکوئے۔ تو آئیا بکوش، آ ترا کشی۔ ڈمبو مینے لٹکے بر و ڈالداریں۔ ڈمبو لٹک تی براتا برتا، من میں براتا۔ ما چہ مینان کشاں۔ انا من چو جنگ دعوا پائدہ نی۔ عمر تی ناکوئے۔ جنین، من تپنگ آواز نا؟ بلے مولیا برتا۔ بلے مولیا برتا۔ پرچہ من تپنگ مولیا داتا تو؟ چچ برا ما ترا گوشتگ کہ منی ازباباں، منی تپنگا مولیا مدے۔ ہبر سرپد نہ بیت تو نا؟ یا چونی کنا؟ مرگ مولیا با، شمال متا یا تالکی ربڑی، یہ چیز تپنگ دستا کنا۔ مردمی اجا مارا شدتیا پیرینی۔ کلاہ کجے منی؟ کلاہ مولیا گونے۔ مرگ مولیا گونے، کلاہ ہوں داتا مولیا تو۔ کلام شمارا بجن، کجا گوشتا مولی؟ انی ہمینگو شو ڈنا۔ کاس بجن چہ بانے کجا شتا، تپنگ زورتا شتا؟ کلام بجن مول کا، مول پہ نبی، شدتی میں گوٹا کا۔ بچا مولو! مرگ مولو! بیا، کارٹون دستے بیا۔ نگرے مولو یا، چہ تیر بابا جیتا، چتر کلام بجا۔ نگرے مولا کلام تو چہ آس بتر کوس بجا۔ تو براتا ترپک میں جندا کشی یوچی ندا۔ کلام چا بجا۔ یا۔ بجنی؟ ہاں، ترا شکار سک شوقی نا؟ دل پلے دے یکی۔ ترا تئی پتا بٹ گوشت سک وش بی۔ لاشے تیر برو پتے دے اتگا۔ ہاں، بجا۔ بجنی نا؟ علی، تپنگ ایک قربان۔ بلے جا مرا، بلے جا، بجا نا۔ تیر مانی ایک۔ علی کا، علی کا، تیر، تیر، بوش۔ نی طریقہ واسے، ہاں، بوش۔ منی گوہار، منا ببخش، منی چکا ترا بے عزت کتا۔ اے چکے نہ بی، تکے بی، بلے اے تکا ما زمینا کپگا نئیلاں۔ تک چہ دپا در اتکا منی برات، نی زمینا کپی شر، نہ کپی شر۔ اناں منی گوہار، تئی بے عزتی منی وتی بے عزتی ایں۔ کس وتارا وت بے عزت نہ کنت۔ بلے تو منا بے عزت کو عمر۔ من ترا نہ، بلکیں وتا بے عزت کتا منی گوہار، بلے تو پکر مکن، مہناز من نشار بیتگ و من نشاریں، من پدا گوں زاہدے نکاح دیاں۔ منا، عمر دے چی اتکگا؟ عمر پہ حیری اتکا من چو۔ منا، عمر پہ ما حیر گون نے۔ من پہ عمر وتی قضا زیرگا اتکا۔ منا، عمر اگاں تی براتے بلے میں لوگ مستر نہیں۔ عمر وتی غلطی مارتا من چو۔ منا، اے غلطی پدا مکا کہ تو پیسرا کتا۔ غلطی ما نہ کتا، غلطی عمر ءَ کتا۔ عمر اگاں آ غلطی ءَ پدا کنا، من وش آں۔ بس زانے منی بات، شما منی گپا نزیرے، ہرچی کنے شما مست وتے۔ ارے شما با کسیا حلالے واسطہ گوشتا؟ ہم پہ ما گوشتا یکیا۔ کیا گوشتا شما؟ ما واجہ شادا چوکا مولیا۔ مولی شادے چوکے۔ بچہ مولو، چار شوت گائے؟ آؤ۔ چار شوت، چار شوت، آؤ، چار شوت۔ مارے سنت مونت تو ادا کتگا ہوتی؟ آؤ، پہ ترچے زار کے؟ او چہ ڈھونڈا ایرے ناکام عمر کے ترا حلال واسطے زورتگی۔ سر چھوٹا چلی ہوا۔ ورنا درو نشت کا سرے زورت حلال واسطے ہفتہ را ایرے۔ چار شوت، چار شوت ترا۔ اچھا، تو بابا سر چھوٹا تھی گا۔ پری ایدی پرا ایدی تی مال جان شوت گئے ترا پری آپ جیتا چی جانا۔ بس، بس، پدا رویں کہ چل کمتر نبا۔ یک شپی واسطہ حلال واسطہ تر زرتگیں تو موٹے پہ جان شودے جونڈا ایرے تو۔ بس، بس، پدا، پدا برو گناہ پیکا رویں مالو پا نیست ہودا۔ گوشا کن، گوشا کن، گوشا کن۔ چادر ابزی تئی گے۔ بابو کلام داتا چادر تئی۔ ہفتہ را ایرے سر گوست من وتا شی چادری گوں۔ نوکے نہیں۔ وقت سر گوست من نوکے نہ وقت دی۔ من نظیرہ نہیں۔ اور برا چادر پا جلدی کن۔ برے۔ برے۔ عمر مردم دستا نہ کپتا کہ ترے زرتا حلال واسطہ۔ او بچی بے مہر۔ بے مہر آتے ہوا۔ سلام علیکم۔ سلام۔ سر واجہ شما جوڑ ہے؟ لالا، یہ وہ ڈاکٹر منا کتا، اس کی چاہ مور نہیں آلا۔ او ڈاکٹر جو شیشہ مور۔ اے، یہ چتو مولی جاگہ شکاری پیداکیں؟ ہوشا کلام دے، اچو شیرچائی بو بھی پیداکیں۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ ہم پہ ترا شیرچا بوا گپتا، چون درک کے پیداکیں۔ نشتگاں دا، ہی، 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 کندگاں۔ چی واسطہ شما نشتگے دا بلے؟ ما نشتگے مولی انتظارا۔ مولی کے مانا سونا دا۔ بلے مولی جاگہ تو اتکگے۔ نشتگم تا ہی، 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 ہی۔ مرچی مولی انکار کتا۔ گوشتگے ما سونا ندیاں ہوتی نیگا۔ آئیے مرچی جان ہوتی اوشترا سوار تا دیپ گو برداشتا۔ شما نشتگم تا ہی، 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 من سرا کندے۔ کندو کے برے ہمار سرا بکندے۔ یا۔ گو وارتا مولیا، چتو سونا ندا۔ پادا چوکا برے بتی تپنگا زیرے۔ بس پادا تپنگا زیرے بیا۔ چو بر سون ندا۔ من پہ مولی مردم گاجتگاں۔ مرچی عمر گوں وتی چوکاں سیاہیں جمبرے کہ گرنداں بیتا، اتکا میران لوگا داشتگے۔ من پہ مردم تک گرندوکیں جمبران پوربان نکتا۔ اگاں نگواری من پہ بلے گواتے ضرور کاری۔ من پہ گوات وتی راہا رو، تو تر ہچ پریشان مکن، ہچ پریشان مبی تو۔ من پہ ہچ پریشان مبی، من پہ ہچ پریشان مبی۔ گیتک چو واجہ کش گڑ در کے شر در نے شر۔ تو چی گوشے؟ مہناز ءَ یلو بدیاں، تئی گری عمر ترسا؟ من پہ ای مردم بغیر مہنازا نرواں، تو گپ چیا سرپد نبے؟ مردم ہنچو رواں چہ روچ برزیں، بلے تو وتا پریشان مکن من واسطہ۔ نزاناں، روچ برزیں روشنائی۔ گل بی بی، من شیطانی تا خرابیں۔ برو چکا وا سرپد کن۔ من زاناں اے ترا کوشارینی۔ او، اے دا ترا نہ کوشارینی، اے ننندی۔ نالائک، ترا زنا مردم مان نے۔ بلے مردم من مان کے۔ تئی ہیالا چیز نہ مردم نہیں؟ مگہ مردم بیتی نے، اشتر آپ نہ داتگا۔ مولی بکواس مکا زیادہ۔ اگر تئی کرا زر نیست، 100 کلدار ما ترا وت دیاں۔ تو اگر چوشیں ہستومندی ہے، گڑا گو پرتا غریب دگہ باز ہیں۔ نالائک، من ترا بازار شرتریں مردم کتگا۔ تو درستا چہ گنتر بیتے۔ حرامزادہ۔ مولی تو نہ، بلکہ تئی پت شہداد مرچی ماناز سونا داں۔ شہداد شو سوار گراندا، سبک نے شہداد کے سر ماناز سونا داں۔ ہما گوہا وقت دپ داری۔ بجنتے، انچو بجنتے، بشنگ انتی۔ بے بچے گرتے لگا، کاشان گرے، کاشان گرے، ہم گاڑی کنتے، کاشان گرے۔ کاشان گرے، کاشان گرے، برتے۔ من سلامان بدے، بگو تئی چوک، عمر چوکاں جتا۔ تر گوشت مولوی مردم چما چی تیار تراں۔ گپ نزیرے۔ پت گپا نزیرے۔ مات گپا نزیرے۔ ہرچی تو دل گوشی تو ہما وڑا کنے۔ مردم چما چی تیار تراں۔ ترا انگا گوشگا مردم چما چی تیار تراں۔ اناں من پہ کس چما چی تیار تر نہیں۔ تیار تری کو شریاں ہیں، خرابیاں نہیں۔ انی شری و ہرابی کئے چاری؟ سوائے گریبا۔ گریب و ہرابی کت نہ کن۔ چو تئی وڑا۔ من درست کت کناں، من پہ من درست کت کناں۔ تو ہچ کت نہ کنے، مولی تو ہچ کت نہ کنے۔ ہنی مردم بیاں سادہ منی گٹا بدیاں، من کشاں بکناں، تو مجبور بے چماں چی تو مہنا سونان دے۔ نہ دیے، تو مجبور نہ بے۔ چماں چی مجبور نہ بے، چہ ماتا مجبور نہ بے۔ من درست کت کناں، من پہ من درست کت کناں۔ چے کتا تو مرچی ترا جتگشیں پروشتگاں، دپ لپونزے پروشتگاں۔ من پہ من درست کت کناں، من پہ من درست کت کناں۔ من پہ مہنازا منا دوست بی، منا مہناز دوست بی۔ مہنازا من ہچبر یل نہ دیاں۔ آ مردم ہرچی کناں بکناں، منت آہاں تی گواتیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے، جوڑ ئے، جوڑ ئے، ڈاڈ ئے۔ الحمدللہ، واجہ سامان ئے۔ واجہ شہداد، من ترا مرچی زحمت داتا اے واسطہ کہ آ روچی مردماں تئی چک پہ حلالہ ءِ واسطہ در چتا، اے واسطہ کہ تئی نام توار ہرکسا پہ شری گپتا، کسا بدی نہ گپتا۔ جی ہو، واجہ میران، منی جندا گوشتا کہ شہداد ءَ چہ شرتریں مردم نیست۔ شہداد واجہ انگا اصیلے۔ بچا شہداد، زی تئی چکا لبز کتگا کہ ما مہنازا طلاق کناں۔ مرچی آئی ءَ وتی لبز وارتا۔ لبز ءِ ورگ مئے بلوچانی عادت نہ انت۔ ما اے گپ ءَ مناں میران کہ منی چکا وتی لبز وارتا، بلے لبز ءِ جزا واجہ عمر ءِ چکاں منی چکا داتا۔ پکیا، تو پہ مئے چاریں شاماتاں من نشارا برے، تئی نی سر ءِ ہوش پہکا شتا شہداد۔ منی ہوش تئی چکاں برتا عمر، تئی چکاں۔ شہداد، منی چکاں بایدیں تئی چک بکشتیں۔ تئی چکاں کشتا عمر، بلے خدایا وشنامی تئی چکانی نصیبا نہ کتا زناں۔ ما شمارا واجہ ادا فیصلہ ءَ لوٹائینتا، پہ برز کپگا اناں۔ شما برز کپتگے، برز مکپے۔ بچا میران، ہر چیز پہ دوستی بی، پہ نادوستی نبی۔ ہنی مہناز بگوشی، ما وتی سونان لوٹاں، ما باندا مہناز سونان گران دیاں چہ مولیا۔ اگاں مولی مہ منی، ما مولیا کشاں، مہنازا آزات کناں۔ بلے مہناز وتی جند کہ گوشگا انت کہ ما طلاق نہ لوٹاں، نوں منا کہ ہستی مولی دوست بی، گڑا ما اے سرا چتو گزب بباں؟ چشیں بے آپی کسا نہ کتا شہداد، تو جنینا مستری دئیگا ئے۔ شہداد، اگاں مستر کہ جنین بانا، گڑا تئی بچ دا اشترا ہو نتا چی؟ بس! اے دیوان کماشانیگیں، بچکانی نہ انت۔ و نہ کہ آ کماشے کہ دیوانا گپ مزانتیں۔ شہداد، تو ملگ زانے، بلے تئی آستی لکاں۔ نہ ما ملگ زاناں و نہ منی آستیگ لکاں۔ اے گپ پدرا میران وت کن۔ عمر، اے گپا شما ہوں ردے کہ جنینا مستری نے۔ مولی مہناز کہ رازیگاں، تو چیا ضد کنے؟ اے بلوچی فیصلے نہ میران تو کتا۔ ما بلوچیاں، ما اے فیصلہ ءَ نہ مناں۔ تو چہ دیوان ءَ شت کنے شہداد۔ منی روگ ءُ آیگ ءِ مستر تو نہ ئے عمر۔ من پہ تئی گید ءَ نیاتکگاں۔ من ءَ میران ءَ لوٹتہ، من پہ میران ءِ ہاترگی آتکگاں۔ اناں واجہ شہداد، من پہ اے ہاترا نہ لوٹائینتا کہ آئی ءَ پاد بکناں راہ بدیاں۔ ما وتی بلوچی پتر ءَ کس ءَ پاد کت نہ کناں۔ ما پہ فیصلہ ءَ لوٹائینتا۔ بایدیں مرچی انچو ما یک جاگہیں فیصلہ بہ بی۔ رندا چو ما فیصلہ کت کنیں؟ بچہ میران، فیصلہ مہناز ئیگیں۔ داں مہناز رازیگ نہ بی، نہ مہناز سونا تو گپت کنے، نہ من ئے گپت کناں، نہ کہ استیں عمر ئے گپت کن۔ پادا بریں پہ۔ ہو۔ مستر مہناز وت انت۔ نہ من آں، نہ تو ئے، نہ آ انت۔ اچھا، زاہد کجے؟ زاہد انی دکان ءَ شو۔ برو جلدی کا زاہد ءَ دار گی، برو شہداد گراما ما دارے سوچتے، دگہ برے چوشیں گوہوا۔ بل حیال بکنے تے کاسے شمارا مگیندی۔ آ کہ مرد پہ شاکار کا نگوڑا زاہد۔ آس نامان پشتا ہے۔ ماندار نا، چہ دستا یاس؟ ماندا گراما نا۔ تو چی گوشے، مئی گراما مانداراں؟ منا مہناز رسی؟ انا زاہد، تو اگاں ای گراما مان بدارے، من دوبارہ ای ڈگارا گلہ نہ کناں، بلکہ تی خاندان قبرستان کناں۔ قبرستان! او کہ مہلو یلہ ایں، تو ای ڈگارا قبرستان کنے۔ ڈگار قبرستان کناں۔ اگاں مہلو یلہ نیاں، گڑا ای گرام ہوں یلہ نیاں۔ شی بستگاں، بچاری مہراں۔ تو مانداری ئے؟ شہداد، تو ای دلا وش مبی کہ مہناز منی نشارے۔ مہناز ہم ہر حالا وتی کناں۔ مہناز بیحال بی، زاہد۔ مہناز شہداد نشاریں۔ او ہاں، مرچیگا چی بعد اگاں شما من ڈگار لاپا ظاہر بیتے، گڑا منا چی حراب ترین مردم ای دنیا توکا نیست۔ یلا چک دے جاشی۔ چک دے برو۔ چک دے۔ شہداد، منا تی داتگیں آسے حاجت نی۔ من وایا آسیاں۔ من ماندارا تی گراما۔ واہ واہ۔ مانا من برا ہر سالا برا مانا زما۔ یلا چک دے۔ چک دے جاشی۔ ہاں مانداری۔ سجے سالا من کشتا، مرگ جتا، تو بے ماندار من ترا بکشاں۔ اچھا، چائے بیارو۔ شکار بیا بنی چائے بار۔ یہ مہلو گیش جوایا نہیں دا، ہوشا نہ۔ تو گہتر ہے کہ مردم سلاہ جنے چاہے وارے نے، چاہے نقصان شمارا تھا۔ شکاری شی زمانہ شتے ٹوٹو انگتی بڈا شکاری شی کلاما دے۔ مجبوراں، شریں تو باں گران ہیں، زورتی نہ کناں۔ ہمیں منی بڈا ہیں، من چکار رہا۔ شکاری من کرا شریں گرکی ہستے انگت تو زیری ہے۔ تو باریں گرکی قیمت چی چکتا؟ ما 43 کتا واجہ۔ 43 ہزار یا 43 سد؟ 43 سد شکاری پسی نرسی، تر تپنگ کجا رسی؟ واجہ 43 ہزار گنجائش و منا نی۔ بہرحال گرکی تپنگی سک منی دلائیں۔ اگاں تی دلائیں گڑا زر روپیہ ما ٹیم دور ما تو ٹائم تر دیانی ما۔ شر انشاءاللہ چاراں باریں۔ شکاری اگاں تی دلائیں زر ما تر دیاں۔ شکاری ترا منی یک کارے کنگی گئے۔ منی کار اشے کہ تو وتی وسرکا مجبور کا کہ ماناز سونا بدا۔ تپنگ تی لوگا وت کہتے ہیں۔ ارے شکاری، اے ٹوٹو کشانگا مرچی گرکی ہی بیتیں۔ گڑا شکاری تو شکاری تے۔ اے گرکی گرک دپیں شکاری۔ ایشی واسطہ ترا مزنیں قربانی دئیگ لوٹی۔ تو بکنا۔ جنے ماہل؟ ہاں۔ کجا ئے تو؟ ما ہمدا آں۔ بیا روے تئی پت لوگا روے بارے ہما گو مرچی۔ من پت لوگا چی کنے؟ روے ہما کوکڑ کو موکڑ کے پچ کرے ورے تئی پت لوگا گندکی کرے کائیں پدا۔ بیا، بیا ما روگا ڈنا بیا ہمودا گیش بیا جلدی۔ تو بلوگا، برو، بلوگا۔ تو ڈامبر ہم تا۔ لوگان تا پر ڈامبر کا تو شر رہے۔ ہرچی کہ تحتے گیندے تو کپت کے ڈامبر کے ہمودا۔ بچے مولا تئی پہ کجے؟ تو زن ناکو گوشتی للک سڑی؟ مولا نکار دے تو تئی پہ، ہمیں ناکو ناما۔ شکاری، ہما گپا بکت گپ داری۔ شما گر چیا مستریں دپا چست کنے؟ مئے مستریں دپار گوہا تو نہ ورے۔ بچار مولو، من ترا سمجھائینگایاں۔ ای عمر نشار پہ تو وبائے جانے بی۔ وبال جان پما بی۔ تو تو چہ ترسگا ئے؟ مولو بچار، عمر منی سیادیں۔ پہ شمئیگی عمرا من ناراض کت نہ کناں۔ او ہاں، انگا بان داتا، تو مہناز سون داتا و شریں۔ انگا نا مولو، اے چیزا تو شری سرا زانے کہ تئی گوہار منی دل کرا ایں۔ ما کمو چوشی بکناں، بزاں شتا۔ مرچی ما روگا آں، بلے باندا ما پدا کایاں۔ او۔ او ایریں، بلے تو تے وتی کار نہ کتا، وتی کارا بکن یا پرے۔ تئی کار بنیاد ما کتا، بلے انجام تو بعد معلوم بے۔ مولوی وش ملک کہیں پیداکیں۔ اے تئی زاماتیں۔ مرچی پشک بدل کتا تو وہدے پدا پیداکیں۔ سلام علیکم۔ وعلیکم۔ تو ناکو جوڑ ئے؟ الحمدللہ، ڈاڈے۔ شکر ہے۔ ہاں۔ نور اسم چاہ، یہ کیوں چاہ؟ بولی، برون پہ لال بخش دکان سیری ڈال گر بیا۔ ڈال ما نوراں۔ ککڑ من ترا ندیاں۔ ظاہر ہے سر چالان بی۔ مکندے، شما پچک، ہیں، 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 ہیں۔ مردم پیدا کن، ما مردمان زبان کتا مرچی، کہ شمارا مہناز سونا ما گران دیاں۔ شکاری، عمر تی سیادیں، من تی ناکو آں، ناکو۔ عمر پریں، من لوگاں، لوگا مسوچ، پرا ہرید نے۔ ناکو، لوگا ما پوریا نیلاں، لوگا ما اشکر کناں، بہا کناں۔ شکاری، گولوا گوشت گوں وتی چکاں کہ منچو، اگاں شما مردمے گندے جہل بی، گڑا بال بکنے۔ بلکیں ڈوکے چے شمارا جاں۔ گڑا گولو چکا گوا من ما بلکیں آئیا ڈوک لانکائیں جہل بیگا چی پیسر من جنتے۔ گڑا ماتا گو شما شتر زانے۔ نی مرچی باندا شما چما چی شتر زانے۔ ہرچی تی دل لوٹی ہما وڑا بکن۔ ما و گوشاں، مولیا بگوش، بلی مہنا سونا دنتیں۔ شکاری! بلی! مہنازا سہن نے شکاری۔ سہن ما آورتگاں گوں۔ اول مہناز۔ انگا نہ، گڑا ماہل۔ شکاری! جلدی کا مولو۔ مردم اتکگاں، مہناز رندا۔ اگاں نہ، اشاں منا گون آں۔ اشاں۔ نہ کرزے شکاری، نہ کرزے تو ماہلا۔ بدے ماہل سونا۔ بدے، منا قبول نے، بدے ماہل سونا۔ زیر وتی مردماں، ہما راہ اتکگے پدا ہما راہ برو۔ ناکو بچار سوچ کن، رندا اتکگے ہٹرے پائدو نی۔ ہچبر ما ہٹرے نہ کناں۔ او، من نتر گواتے کشی، زیر وتی مردماں، ماہل سونا بدے، درا چہ من لوگا۔ شریں بدے ماہل سونا، بدے، یکی، اے دو۔ شکاری! مانی! مانی! مہناز، بچا، ما مجبور آں وتی گوہاراں۔ منا ببخش۔ بزی، یک، دو، سئے، تو نوں مات گوہارے۔ ترا چہ من لوگا۔ تیار! زاہد، برو مہنازا زیر بیا۔ ندیاں سونا، ندیاں۔ چطور نداں سونا؟ چارا سونا، استاد چیا؟ ہاں۔ آرے شکاری، گرکی نہیں، پورا گرکی گرک، تلک مردم کلی۔ ہاں۔ واہ رے شکاری، واہ۔ ماشاءاللہ، اے درتگ چگر داتا وا۔ اے مردما بلگی و شنگینی تے گٹ کن۔ اے شریں شیریا، پلنگیا۔ پلنگی نہیں، گورکی پورا تی دستا کا شکاری گورکی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو، مرچی من بازار دگہ گپے اشکنگا آں۔ چونیں گپے زاناں منی پت؟ ناکو، من اشکتا مہناز ءَ چک ہستیں۔ مہناز ءَ چک ہا؟ اگاں مہناز ءَ چک ہا، گڑا مہناز سون نہ کپتگاں۔ اگاں مہناز سون نہ کپتگاں، گڑا من پہ؟ گڑا گپ اش انت، برے شکاری گورا وتی گرکی ءَ پچ گرے۔ چونیں گرکی ءَ شو، مہناز سون نہ کپتگاں۔ یا اللہ، پدا برے وتی گرکی ءَ پچ گرے، پدا۔ ما شمارا مہناز سون گپت کو داتگاں۔ ہاں، شما منا تپنگ داتا۔ نی ما شمارا چطور پدا تپنگا بدیاں؟ چطور تو تپنگا نہ دے؟ تپنگا من نہ دیاں، پرے تپنگ کی، ما وتی تاسکے ناکو ناراض کتا۔ تو وزانے وتی ناکو میں کار نہ بیتا۔ تو تپنگا شمارا دے۔ تپنگا نہ دے بگری۔ ہاں۔ تپنگا شمارا۔ نی سرے دندا شمارا گونا۔ کجا رہے شما؟ کجا رہے؟ ہاں۔ تپنگا تیر مارے کنا آواز تا صبر کمرو لوگا تیر آکار شمار۔ دل کھلا دیانی عمر چوکا اچھے کما۔ ہاں، ما شمارا۔ کپتگاں؟ مہنازا چوکا۔ سر بکن حالان، منی مہرنگین آ کسان سالان۔ او کپ سبزی سر بکن حالان۔